اهم خبر اوهان سان شيئر ڪنداسين. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري هڪ هفتي جي دوري تي آمريڪا پهچي ويو آهي. بلڪل ناظرين بريڪ نيوز اوهان کي ڏينداسين. گڏيل قومن ۾ پاڪستان جي مستقل نمائندي منير اڪرم بلاول ڀٽو زرداري جي آجيان ڪئي آهي. بريڪ نيوز اوهان کي ڏينداسين. بلاول ڀٽو زرداري دوري دوران گڏيل قومن جي سيڪريٽري جنرل ۽ آمريڪي اختيارين سان ملاقاتون به ڪندو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري هڪ هفتي جي دوري تي آمريڪا پهچي ويو. گڏيل قومن ۾ پاڪستان جي مستقل نمائندي منير اڪرم بلاول ڀٽو زرداري جي آجيان ڪئي آهي. بلاول ڀٽو زرداري دوري دوران گڏيل قومن جي سيڪريٽري جنرل ۽ آمريڪي اختيارين سان ملاقاتون ڪندو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري هڪ هفتي جي دوري تي آمريڪا پهچي ويو آهي. ناظرين پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري هڪ هفتي جي دوري تي آمريڪا پهچي ويو. گڏيل قومن ۾ پاڪستان جي مستقل نمائندي منير اڪرم بلاول ڀٽو زرداري جي آجيان ڪئي آهي. بلاول ڀٽو زرداري دوري دوران گڏيل قومن جي سيڪريٽري جنرل ۽ آمريڪي اختيارين سان ملاقاتون به ڪندو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري هڪ هفتي جي دوري تي آمريڪا پهچي ويو.